السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أعزائي التلاميذ. بالنسبة فيما يخص تلاميذ البكالوريا اليوم هذه الحلقة ولا الحصة هذه خاطئة تاعكم. هذه الحصة بالنسبة راح تكون تخص جامعيين. دونك بريميير اني اون ماتي انفورماتيك. Donc كاين un étudiant il m'a posé des questions sur un exercice de la borne supérieure et la borne inférieure. هو أحسن يقرا دونك في لا فاكولتي تاع كالمون ماتي انفورماتيك. قال لي عنده هو معاه كيلكو ايتيديون حابين يفهموا ليكزارسيس هذا، قربوا لي كونترول. دونك راح نبدا لهم ديمونستراسيون تاع ليكزارسيس بار ايتاب. نبداو على بركه الله. حاجه خلاف راني بروف في الليسي، عندي 12 سنه وانا قاري في الليسي الحمد لله يا ربي. و ميم طون راني بريباري في الدكتوراه تاعي، جو سوي اون تروازيام اني فورماسيون دكتوراه. دونك بور سولا راح نمد لهم وقت من وقتي بعد، و ميم طون راح نحل ليكزارسيس. نبداو على بركه الله. ليكزارسيس واش يقول؟ سوا ا اي بي دو بارتي بورني دو ا. دونك راح نشرح اون فرونسي و ميم طون ان عربي. دونك ا و بي دونك مجموعتين محدودتين تنتميان الى مجموعه الاعداد الحقيقيه. واش معناها ا مجموعه محدوده؟ واش معناها محدوده؟ بورني تسمى اي عنصر ا ينتمي الى المجموعه ا تيل كو ا راح يكون اقل او يساوي من سوب دو ا. سوب دو ا واش معناها سوب دو ا؟ هو العنصر الحاد من الاعلى. سوب دو ا هو لو بلو بوتي دي ماجورون. سوب دو ا لو بلو بوتي دي ماجورون تاع لونسومبل ا. اوكي دونك نجيو مع بعضنا على بركه الله باش نثبت المساواة. بور مونطري ليغاليتي، باش نثبت صحة المساواة on va montrer les inégalités dans les deux sens. c'est-à-dire باش نثبت أن A يساوي B يكفي إثبات أن A أكبر أو يساوي B، ويكفي إثبات أيضا أن A أقل أو تساوي B. دونك كي تثبت بلي A راح يكون أكبر أو يساوي B، وكي تثبت بلي A أقل أو يساوي B، في الحالة هذه واش راح تقول؟ بلي A و B راح يكونوا متساويين. هذا هو لو بوت تاع ديمونستراسيون تاعنا. دونك نبدا. أول حاجة راح نبدا في لو بروميي سونس. On va démontrer que sup de A plus B supérieur ou égal supérieur sup de A plus sup de B. Donc soit هذه الأولى اللي راح نبدا بها، راح نثبت المطرحة هذه soit A un élément de A. A عنصر من المجموعة A. واش معناها A عنصر من المجموعة A؟ بلي A راح يكون أقل أو يساوي من سوب دو A. أي عنصر من المجموعة A راهو أقل من سوب دو A. سوب دو A هو لو بلو بوتي دي ماجورون، هو اللي ماجوري المجموعة A. هذه واش معناها؟ alors أيضا soit B appartient à l'ensemble B. B عنصر من المجموعة B. أي عنصر من المجموعة B راهو محدود من الأعلى باه بسوب دو B. أي عنصر من المجموعة B راهو محدود من الأعلى باه بسوب دو B. c'est-à-dire سوب دو B le plus petit des majors. Il majore l'ensemble B. donc A أقل من سوب دو A و B أقل من سوب دو B. donc واش راح ندير؟ راح ندير لاسون تاعهم في زوج، راح نجمعوهم طرف لطرف. donc on trouve que A plus B inférieur ou égal sub de A plus sub de B. Ok. خويا عزيزي التلميذ، واش تلاحظ بلي المجموعة كي نقول A عنصر من A و B عنصر من B، كي تقول A زائد B تسمى راهم عنصرين من مجموعة A زائد B. تسمى المجموعة A زائد B راهي محدودة من الأعلى. وعلاه؟ خاطر لا سوم هادي راهي أقل من لو شيفر هذا. لا سوم هادي أقل من لو شيفر هذا. c'est-à-dire sub de A plus sub de B majore l'ensemble A plus B. واش معناها sub de A plus sub de B majore l'ensemble A plus B؟ تسمى يحدد المجموعة A plus B، يحددها. et comme انت واش تعرف على المجموعة A plus B؟ et comme sub de A plus B est le plus petit des majorons. Sub de A plus B هو le plus petit des
ماجورون. بزمان هذا يحدد المجموعة كاملة، وهذا هو أصغر لي ماجورون، معناه بلي هذا يماجوري هذا. دونك راح يكون سوب دو أ بلس سوب دو بي أكبر من سوب أ زائد بي. دونك سيتادير راح نلقى بلي سوب دو أ بلس سوب دو أ بلس بي راح يكون أقل من سوب دو أ بلس سوب دو بي. ونكونوا حصلنا على لينيغاليتي الأولى، ثبت بلي سوب دو أ بلس بي راهو أقل من سوب دو أ بلس سوب دو بي. دركا لينيغاليتي الثانية عزيزي التلميذ راح تثبت لانفاس، دركا راح نثبت بلي سوب دو أ بلس بي راح يكون أكبر من سوب دو أ بلس سوب دو بي. بور سولا واش راح ندير؟ دونك راح نثبت دركا بلي سوب دو أ بلس بي راح يكون أكبر من سوب دو أ بلس سوب دو بي. دونك سوا ليكن أ زائد بي راهو عنصر من المجموعة أ زائد بي، ليكن أ زائد بي عنصر من المجموعة أ زائد بي. واش معناه هذا العنصر من المجموعة دي؟ معناه بلي أي عنصر من المجموعة هذه أ زائد بي راح يكون أقل من شكون؟ أقل من سوب دو أ زائد بي. رماه سوب دو أ زائد بي هو لو بلو بوتي دي ماجورون تاع المجموعة أ زائد بي. واش معناها لو بلو بوتي دي ماجورون؟ تسمى معناه بلي أي عنصر من المجموعة أ زائد بي راح يكون أقل من سوب دو أ بلس بي. هذه الفكرة الأولى. الفكرة الثانية تقول لي كيف راح نتحصل على سوب دو أ بلس سوب دو بي. روح معايا واحدة واحدة. دونك أ زائد بي أقل من سوب دو أ بلس بي، سيتادير أ راح يكون أقل سوب دو أ بلس بي موان بي. دونك نقوم بنقل الطرف الآخر واش يولي موان بي. واش تفهم من لينيغاليتي هذه؟ تفهم بلي هذه الكونتيتي كاملة الماجور شكون؟ لونسومبل أ. تقول لي وعلاه لونسومبل أ؟ خاطر ماه أ واش سيبوزيناه قبيل؟ سيبوزينا بلي بتيت أ est un élément de l'ensemble grand A. Donc هذا يماجوري l'ensemble grand A. Ok. Donc نفهم بلي سوب دو بي de A plus B moins B il majeure l'ensemble A. Et quand واش تعرف على l'ensemble A؟ نعرف بلي سوب de A est le plus petit des majorons. نفهمك؟ هذا يماجوري المجموعة أ بكمالها، وبزمان سوب دو أ هو لو بلو بوتي دي ماجورون. دونك سوب دو أ واش راح يكون؟ راح يكون أقل من سوب دو أ بلس بي موان بي. تسمى سوب دو أ لو بلو بوتي دي ماجورون تاع لونسومبل أ. أوكي؟ وهذا قلنا يماجوري لونسومبل أ بكمالو، تسمى سوب دو أ راح يكون أقل من الكونتيتي هذه. تسمى درك واش تفهم؟ حصلت على سوب دو أ. واش بقالك؟ بقالك لازم تلقى سوب دو بي. زيد تبعني بالعقل، زيد تبعني بالعقل خويا. دونك وين وصلنا؟ وصلنا بلي سوب دو أ أقل من سوب دو أ بلس بي موان بي. أوكي؟ دونك أنا درك حصلت على سوب دو أ، قال لي حاب نحصل على سوب دو بي. دونك اش معناها تحصل على سوب دو بي؟ تسمى العنصر بي لازم تخليه وحده في كوطي وحده. دونك ناقص بي نرجعو الكوطي هذا اللي واش يولي لي بي أقل سوب دو أ بلس بي، وسوب دو أ نديه الكوطي الآخر موان سوب دو أ. أوكي واضح؟ واش تفهم درك؟ بلي هذه الكونتيتي كاملة تماجوري لونسومبل بي. هذه الكونتيتي كاملة راح يتماجوري لونسومبل بي. Et comme sub de B c'est le plus petit des majorons, donc on trouve que sub de B est inférieur ou égal à cette quantité. Et comme donc on trouve que sub de A plus B moins sub de A majore l'ensemble B. Et quand sub de B est le plus petit des majorons, donc sub de B
راح يكون inférieur ou égal sub de A plus B moins sub de A. Et à la fin, on trouve que sub de B plus sub de A, on trouve que sub de B plus sub de A, on ramène à moins sub de A à cette côté. Donc, tous les plus sub de A appellent une sub de A plus B. Et à la fin, on a démontré l'inégalité en deux sens. C'est-à-dire, sub de A plus B, elle est inférieure ou égale à sub de A plus sub de B. Et on a trouvé une autre fois que sub de A plus B est supérieur ou égal à sub de A plus sub de B. Donc, l'inégalité راح نستنتج l'égalité. Donc, sub de A plus sub de B est égal à sub de A plus B. إن شاء الله تكونوا فهمتوها هذه نعاودها فقط. دونك كي نقول B أقل من كونتيتي باللي معناه باللي المجموعة B محدودة من الأعلى، راهي محدودة من الأعلى، تسمى هذا الماجور لونسومبل B، هذا الماجور تسمى أي عنصر من المجموعة B راهو أقل من الشيفر هذا، أي عنصر من المجموعة B أقل من الشيفر هذا، تسمى المجموعة B اللي ماجوري باه بالشيفر هذا. دونك واش معناها ماجوري؟ نعرف بلي سub de B خطرناه لو بلو بوتي دي ماجورون، وهذايا يماجوري المجموعة كاملة، و sub de B هو لو بلو بوتي، دونك sub de B راح يكون أقل من الكونتيتي هذه. إي لو كونترير تاع كبير كيف A أقل من الكونتيتي هذه، واش معناها A أقل من الكونتيتي هذه؟ معناها بلي المجموعة A est majorée par cet élément. واش معناها ماجوري بار سات إيليمون؟ هذا ماجوري المجموعة كاملة، وأنت تعرف بلي المجموعة A عندها سub de A هو لو بلو بوتي دي ماجورون. سub de A لو بلو بوتي، بزمان هذا ماجوري المجموعة كاملة، دونك سub de A راح يكون أقل من الكونتيتي هذه، وتكون تحصلتي على صحة المساواة. واش معناها مساواة؟ تبدي لي زينيغاليتي، تبدي بلي مثلا نقول لك هذا كبير على هذا، وأون أوتر فوا نقول لك بلي هذا راهو أقل ويساوي من هذا، دونك واش معناها راح يكون لي دو كونتيتي راح يكونوا متساوية. إن شاء الله تكونوا فهمتوني في الفكرة هذه. الأنف بنفس الطريقة. نيميرو 2 مثلا montrer que inf A plus B est égal à inf de A plus inf de B. Donc, l'égalité la même chose avec la même méthode pour démontrer une égalité. On démontre les inégalités en les deux sens. واش معناها؟ باش تثبت صحة المساواة لازم تثبت أن القيمة هذه أكبر أو تساوي من القيمة هذه، وفي نفس الوقت تثبت بلي القيمة هذه أقل أو تساوي القيمة هذه. من هذه من أكبر أو تساوي أقل أو تساوي حتستنتج بلي أن القيمتان متساويتان. دونك أول حاجة نروح نثبت بلي انف دو A بلس B راهو أكبر من انف دو A بلس انف دو B. Donc, soit A, un élément de l'ensemble A. Donc, un élément A de l'ensemble A est supérieur ou égal à inf de A. Vous dites voilà, inf de A doit le plus grand des minéraux. Le plus grand des minéraux. Aussi, soit B appartient à l'ensemble B, tel que B est supérieur ou égal à inf de B. Je m'en inf de B, le plus grand des minéraux. Les minéraux, المجموعة B. يمينوريها يحدها من تحت. الانف دو A يمينوري المجموعة تسمى يحدها من تحت. اوكي. دونك راح نجمعهم مع بعضهم طرف لطرف. راح نلقى بلي A زائد B أكبر من انف دو A بلس انف دو B. عزيزي التلميذ باش تفهم الكتابة هذه بلي العدد هذا بكمالو يمينوري المجموعة A زائد B. دونك انف دو A زائد انف دو B minore l'ensemble A plus B. Vous voulez dire l'ensemble, peut-être un peu de cartouche,
l'ensemble A plus B est minoré. L'ensemble A plus B, l'ensemble A plus B est minoré par inf de A plus inf de B. Ok? Donc, ça m'aiderait à mettre le cartouche marrant. Juste cartouche فقط. Donc, inf de A plus inf de B راهو يمينوري المجموعة A زائد B. تقول لي وعلاه يمينوريها؟ خاطر ماه أي عنصر من المجموعة A زائد B راهو أكبر من القيمة دي. تسمى القيمة دي هي أصغر قيمة. تسمى هذه القيمة تمينوري المجموعة A زائد B. واضح؟ Donc, inf de A plus inf de B minore l'ensemble A plus B. Et quand inf de A plus B, c'est le plus grand des مينورون هو أكبر المينورون. معناه راح تتحصل بلي أنف هو أكبر المينورون. هذا يمينوري المجموعة A زائد B. بصح أنف A زائد B هو الأكبر. دونك أنف A زائد B راح يكون أكبر من أنف دو A بلس أنف دو B. نكون تبت لينيغاليتي في لو سونس هذا. يبقى لي نثبت لينيغاليتي في لو سونس كونترا. أوكي؟ باش نثبتها في لو سونس كونترا نفس لا ميثود تاع السيربع soit A plus B, un élément de l'ensemble A plus B, tel que donc A plus B est supérieur ou égal à 1 de A plus B. voilà أي عنصر من المجموعة A زائد B راهو أكبر من الأنف. الأنف وشي أو يحدد المجموعة A زائد B من أسفل. سي لو بلو غران ديمينورون. هو لو بلو غران ديمينورون. هو أكبر واحد يحدد المجموعة من الأسفل. تسمى أي عنصر من المجموعة A زائد B راهو أكبر من العنصر الحاد من الأسفل. واضح؟ A زائد B أكبر من أنف دو A بلس B. نعاود نفس لاسيس تاع قبيل. أنا حاب نلقى أنف دو A وأنف دو B. دونك حاب نلقى أنف دو A. تسمى نخلي A في لو كوطي وحده. البي نديه في اللوطر كوطي. دونك أنف دو A بلس B موان B. أوكي يا جماعة؟ واش تفهم؟ بلي هذا العنصر راهو يحدد المجموعة شكون؟ يحدد المجموعة A من الأسفل. وعلاه خاطر أي عنصر من المجموعة A راهو أكبر من الكونتيتي هذا. أي عنصر من المجموعة A راهو أكبر من الكونتيتي هذه. تسمى هذا يحدد المجموعة A من الأسفل. دونك أنف A plus B moins B minore l'ensemble A. Et quand inf de A est le plus grand des minorons. Inf de A c'est le plus grand des minorons. Donc بزمن هذايا يحدد المجموعة A من الأسفل. انف دو A سي لو بلو غران دي مينورون. باش نستنتج بلي انف دو A أكبر من الكونتيتي هذا. نستنتج بلي انف دو A راح يكون أكبر من انف دو A بلس B موان B. داكور؟ دونك هنا تحصلت على انف دو A. وعندك انف دو A بلس B. بقى لي وشي انف دو B. المام ايطول، لو مام برانسيب. ناقص B راجعها في الكوطي وحدها. ناقص B راجعها من شكون لي B. أكبر انف دو A بلس B. وانف دو A راجعها الكوطي اللي منه شكون لي؟ موان انف دو A. واش تفهم عزيزي التلميذ؟ بلي أي عنصر من المجموعة B راهو أكبر من الكونتيتي هذه. واش معناها؟ تسمى الكونتيتي هذه راهي تحدد المجموعة B من الأسفل. تسمى هذه المينور l'ensemble B. Et comme inf de B est le plus grand des minorons, on conclut que inf de B est supérieur ou égal à inf de A plus B moins inf de A. Ok? Donc, je vous le maintenant. Donc, inf de A plus B moins inf de A est minore l'ensemble B. Et quand inf de B le plus grand des minorons, inf de B c'est le plus grand des minorons, on trouve, ou la donc, inf de B,
هذا العنصر هذا كامل يحدد مجموعه بي من الاسفل و 1 في بي او لو بلو غران ديمينورون هذا يحدد مجموعه بي من الاسفل تسمى هذا راه مينورون هذا واش معناها هذا العنصر يحدد مجموعه بي من الاسفل سي مينورون و 1 في بي لو بلو غران ديمينورون واش تستنتج بلي 1 في بي راهي اكبر او مساوي من 1 de A plus B moins 1 de A. Et finalement, moins 1 de A, نجيبها للكوبي هذايا واش تولي plus 1 de A plus 1 de B est supérieur ou égal à 1 de A plus B. Et donc, conclusion, on a trouvé les deux inégalités en deux sens. On a trouvé que 1 de A plus B supérieur ou égal à 1 de A plus 1 de B, et on a trouvé une autre fois que 1 de A plus B est inférieur ou égal à 1 de A plus 1 de B. De 2 et 1, on trouve l'égalité. On trouve que 1 de A plus B est égal à 1 de A plus 1 de B. Donc 2, 1 et 2, on trouve que 1 de A plus 1 de B est égal à 1 de A plus B, et donc on a démontré l'égalité. في الحالة هذه نكونوا كملنا التمرين تاعنا، إن شاء الله تكونوا استفدتوا مني ياسر. جماعة دونك نقولكم بون كوراج، لازم تتعبوا في الجامعة تاعنا ماهيش كي بوليكور برك وتيدي والكل ما نحضرولوش نعبوا ياسر سيرتو في جماعة الماط. تتعبوا ياسر، ربي يعينكم إن شاء الله، ونتلاقاو في حصة قادمة، وكشموا أي حاجة ابعثوا لي ان كومونتير وبيان لازم تابوني خويا لازم تابوني اوبليغاتوار دونك بقاو على خير وتهلاو في روحكم باي باي.